السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ ما در اتکا روگیں مرچی وتی ڈیوٹی ءَ، پولیو کیمپین نہیں، فیلڈ ویلیڈیشن بیگیں، مدا روٹ میپ بنائینگی، ہمے استا مرچی ما روگیں۔ اسحاق مختیار اتکگاں۔ دگہ انگا شتگا، میں چیا پیٹرول مان کنگا، برے کدی بیایاں۔ 8 بجے مرچی، 8 بجے مارا لوٹائینتگے، ہم نئے وتی گندم ششتگاں، تاپا داتگاں گلا۔ ہرچ نوکی چاروکے منی چینل آئے گی، چینل ءَ سبسکرائب بکنے۔ بالاچ برے کدی کئے، مارا دیر بی۔ مرچی مارا مختیار جان گونی۔ یونی گوارزتکیں۔ مور پشی ءَ گندگی دمبا پچ کنگی پدا بندی کو۔ جمبری۔ مرچی پدا جمبری۔ سردی ءَ اور گواری وشی۔ ہاں، نی سردی بی موسم وشی، کچی ءَ بیرے ءَ رہیں گرم نبی چونی ءَ مارا گرم ءَ کشتا ایتا۔ چوک اسکول آئے گئے۔ اسکول ٹائم ہی، اسکول دپے کلی کچرا ہیں بیچارے۔ یہ چولا والا آئے گئے، اپنا تو میں امبرا شتا، ما اوشتاتگی بالاچ واسطہ، انگا بالاچ نئے کدی شتا پیٹرول مان کنگا۔ میش بھی درتکا آئے گا۔ چرگا روگا۔ کال دے میشاں۔ برے، برے۔ چو دنز کتگے۔ کئی، کئی۔ بالاچ اتک۔ من میشاں ویڈیو کنگا۔ برے۔ اے مرچا چاریں کہ پساں۔ میتگی پساں روگا رمگا سوبا رواں بیگا یا کایاں۔ میش ماشاءاللہ ادا رستا۔ ما اتکگی تی اسٹاپ رستگی۔ نی ٹیم نا کہ ڈپلائی بے تو نشتگاں در سردی ءَ جتگاں بائیک سرا۔ سجی اتکا روچ سرا نشتگاں، یک شا سائیگ واسطہ تچگا بیتگاں، مرچی روچ واسطہ تچگاں۔ انگا بیریا والا واب۔ ادا اتکگا رایا گواتا جتگاں، ادا اتکگیں بیریا والا فوارہ چالو ہاں۔ سردیاں گوں ٹنٹتگاں۔ فوارہ آں، یعنی ما چالو، انی شمے کرا پدا چالو باں۔ آ، پدا شمارا آپ لگی۔ ہاں؟ ادا ایشی تراں چبڑ سجے، یعنی ما لگا۔ کارا شروع کنے تیگا۔ شروع کرو باجی۔ منی دو ٹیم وتی فیلڈ کار ختم کتا، اتکا ادا نیشی چیاں وتی بنائینا میپ آں، روٹ میپ بنائینگا۔ دو ٹیم انگا گار ہیں، دو نہ سئے، منی ٹوٹل پنچ ٹیم، دو اتکا سئے انگا وتی فیلڈ ہیں۔ کہ آ بیایاں۔ دو چو شوریں۔ پارک توکا جامی رستن کی برارگیں، ملا کہ برام پیش داری۔ کچا بر پرنی جام بلے سردی ءَ کہتے ہیں چو نہیں ہے نا، سردی شروع ہی مرچی انچو جمبرے سردیں داں۔ ما اتکگیں روچ نے، بس سوب سرا روچ استا، نی روچ جوانیں جمبری سردیں۔ گرماگ ءَ گرمیں، سردی ءَ سردیں، ما انسان بھی ہچ برداشت نہ کنیں۔ گرماگ بیتا ما کشتا گرمیں، گرمیں۔ نی کہ سردی شروع ہی ما یکو گوشگے ورکر سجی شی سردیں، سردیں۔ گڈا پہ ورکراں پندائیگاں، نی مزن گاڑی ءَ ایر کتگاں۔ مئے لہتے ورکر ادا بھی روتیں کارا۔ ما چوشیں اسکوٹی یے گراں۔ ہاں، اے روگیں۔ اسکوٹی یے نہیں، بلے من انچیں گراں۔ اے راہ چو وش بنائینتگی نا۔ پورا مارے۔